نبی علیہ السلام فرمی چھے دے کین
شریف بسم اللہ سرا نوشی پدخور کے برکت نوی نو چکیمیو عمل سڑائی کو یو شاچار کو دے اگر دے خورا پکور دو چی اوال بسم اللہ یای چی سڑائی مڑائی خوری ہاں بسم اللہ چی بچی ہاں بسم اللہ یای چی نور پکور کے مزدیرہ کو پا پٹی کے مزدیرہ کو پا بسم اللہ سرا دے پا اگر ابتدا کو پکور کے برکت بھی چی پا دیکھو نکے دیکھان دور نو سی چاہتا سودویت کئی پا بسم اللہ سرا پاک و برکت بھی خوکا دیوان نجائز کور دے پورا چا بسم اللہ ویلا مثال کے طور پر شروع بیت شد اے دا دے پورا بسم اللہ ویلا فقہا ٹولی نکلی دی دا گئی چے دا سڑائی مرتد شان دا کافر دا ای پدا بنے شدہ ہاں تعلق دنو ایسا او دا گا سورت سورہ فاتحہ دے دا سورت نو فاتحہ زکا دائے چے دا گا سورت دے قرآن پاک پاول پہ ابتدا کر غلائے دا سورت تائے سبع مثانی آئی سبع وط آئی پا دا سورت کی اوان آیتینا دی مثانی چے بار بار ویشی چونکہ دا گا سورت الحمدو دا پر منزک کے بار بار ویشی زکا دا تا سبع مثانی آئی اور دغا سورت کا ٹور قرآن ہاں پر منزک سڑائی ختم کو سورہ فاتحہ نویائی پکے دغا المیر دے اللہ پر دلبار کے قبیل نہ دائیں دغ سورت تا ام القرآن حیائی ویلی زکا چھتے ٹور پا قرآن چھ چمرا مزائین مزامین چمرا حبری پکے بیان شویدی دے اگر ٹولی خلصا پا سورہ فاتحہ کے بیان شوید لکا سرانگی مقام عظماتا ام القرآنی چھ دے ٹولی خلقی ٹولی لکینا خالق ادرمی پا اغزی کے جمع کیلی زکا ام القرآنی دے نور دختہ ام القرآن ہے یہی ام مورتہ یہی مورتہ ام زکا یہی چھے اگا بچون ٹول دے مور لون دیر جمع کیجی دے مور نا پیل دوشی دے دلک سورت نم سورت الکافیہ دے دخ سورت یونم کنز ہاں دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی چے دا دے عرش عظیم دے خزونینا یو خزونا دو پدا کے خلطا دا تعلیم دائی چے دے پروردگار عالمنا پدس انداز بوندے سول کئی غشتنا کئی دو غوڑے فالحمدو کے دعا دو کنز دے اللہ تعریف تائی بیا ورسرا دے خدای نا وشتا دو حسول حدا او دے دخ سورت نوم سورت الشفا حدا شافیہ نبی علیہ السلام فرمی چھے پا دخ سورت کے صرف دے مرگ نے لوا دے غنڈے بھی مرائی دی کا جسمانی بھی مرائی دی کا روحانی بھی مرائی دی دے غنڈے شفا پر وردگار عالم پکیشت چھے سڑائی ویئی بیا ادم کو بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم بخاری شریف روایت ہے نبی علیہ السلام پہ یوا مقابل نے دے صحابہ کرام یو جماعت والو رو پہ یوا محاس تھا چے کلا پہ کمیابی سرا دے اغ محاس نر و پش ور ور تا یو کلا یو اے دے ارادہ دوا چے دول تا تامشی اگے دے کلی ولی دے تا دے والمستینہ ہیں انکار ورکوکو ویرتاوی ویل چھے تو سابیون یہی پس سواد سرا سابی لکا نن سبو چھے وحابیون اہل حق داتا کورتا وحابیون یہی بغوہ کوئی اہل حق تا سابیون مل چھے تو س دے دغے الکینا ہوں زی نئی پرشور لکا نن دے تبلیغ اور گورتا ویلے کنا چھے پکیم انداز بندے چھے مجمع تینہ کی بشتاری دنے وہ رہے ہوئی
دا تیر پاسپتالی نا که دام را ساخت دا دکلی بدمشون غندگون پس جمعشی پی پیشی چه داغ خال چه ده دین نا داس خبر کدو دمیر نا دمیر ده لسو موزی فطور اشبا کی بیا نور داغ دا یوران دا پیوزی که تام شو چه کلا اگه دیخ کلی یو لوی سردار آیو زهریلا شی خوڑلای و دیر دمینا اخپل پی کڑی بی خو سیره نوره نتی که دار آخیر که دیتا رو بدار چه دیتا رو لیورتاوی چه پتوز که چوک ده دامون شتا ورتاوی چه ابو سعید حضری رضی اللہ تعالی عنہ ورتاو فرمیل چه ایشتا ورتاوی چه خود داش پتخشت بنده چه دیش پسا مولو رکاوی دی وان دیش کسوی آقا ورسرا لوڑا دیش چکل ایدام کن آقا کس چه لوڑ یا چه دا موتا محسوس نشولا چه موتا لوڑ تکلیف جوڑ شو رو دا سر ٹیک شد آ دیش پسون ورداو چه امیش شد پی رکاوی آقا ایور کرد تقسیمی نکل دی دیش کسوی چه کلا سوائی ویچه مدینه منوره که دی نبی علیه السلام نا پشتنه که چه دی دغی دان ریده پورا جایز دی که ویچه جایز دی خوٹیک که ویچه جایز نری بیوی ورطا واپس کهوی چه کلا نبی کریم صلی اللہ علیه وآلی وسلم تا داغا خبره وکلا نبی کریم صلی اللہ علیه وآلی وسلم ورطا فرمیل انا احق ما احزتم علیه کتاب اللہ ورطا ویل چه کیم شینا چه توس پا اجرت بنده و خستی دی دا پسون دی پروردگار عالم که تو زیود حق دارا دای دی دغیب چه توس دی اللہ پا کلام بنده اجرت و خلی او نبی علیہ السلام ارتویل چه پدا که امو اخپلا حصا ہوا که چه دی دی خیال ندا خبر ہوئی چه دا خدای شمیش دی پورا ٹیک نیوی نور علماء لیکی چه دغه نه دا مسله دغه نر معلومه شوله چې دام تویز پا باندې مناسب اجرت و خستل دا جایز دی پدانا دغ آیات کې پروردگار عالم څلور بنیادی اصول بیان کړی دی چې آتا اصول دین ویشی پاکی ایوا خبرہ دے اللہ وحدانیت دے اللہ یولائی اور دے اللہ صفات دے اللہ عظمت دے دغو دے سڑی عقیدائی کا دے پدا کدا کے دے سڑی فرق و دا گمراہ دا دے لیارے نخطو اور دوما خبرہ چھے دے دا دنیا دے مجازات دے مقافات سے مطلب دائی چھے پا دا دنیا کی کا یو انسان نک عمل کو کا دے گناہ والعمل کو دا دار العمل دائی دار الجزا آغا دو دے دغے بدلاؤ ورطا ورطا ملاوی جی کا نک عملی پا دنیا کی کل دے دغے بدلاؤ پا آخرت کی دے جنت بصورت کی ورطا ملاوی جی که ده گناه ولا عملی وی ده دغه سزا و ده جهنم به صورت که ورطا بلویش هر یو عمل هر یو کور دغه اغا خپل اثار چه کلا کور کو اغا اثار شکره کبی لکا یور که پروردگار عالم ده خاصیت یه شایده چه یور و سول ده ده سول و شای پروردگار عالم که شایده دا یور کا تا زون تا ور لگاوی ہوں سوی دیو دے کا بل کورتا لگاوی سوی دیو دے کا خپل کورتا لگاوی سوی دیو دے کا وڑی کا ور اچاوی معصوم سوی دیو دے کا دا قرآن ور اچاوی سوی دیو دے زکا چھ پروردگار عالم پدا کے دا سولے ور شای شای دے چھا پکے شای دے اللہ چھ کلا پروردگار عالم دا سولے ور شای دے نوخاس طوفانی ور تا ابراہیم ور اچاوی حضرت ابراہیم علیہ السلام سمرے ور تا گولی گلزار شای زکی چه اسول و شاید نو خواست پی بکی خدای داده تنده ده ورکول و شاید شایده چه کلا سڑای تجای بی آغای با وچی اتنده و خام خام پی متیج زکا چه دا شاید تنده دا اللہ پکی شایده پخواروک که دلوش و شاید پروردگار عالمی شایده
چا خاروق نہ کوال وجہ نہ ختمی جی چا کلا خاروق کوال وجہ ختمی جی نور درنگ چ ہر یو عمل کو چ سڑائی کو او خپل اثر شکر کوي کدے گناہ ول عمل وا دے گناہ اثر دے او بیا سزا ہم لوی جی کدے نیک عمل وا او خپل اثر شکر کوي دے او بیا دے قیامت پر اغا جز اس بدلا ملاوی جی دے جنت بصورت کے درما خبرہ صراط المستقیم پروردگار عالم پر درما خبرہ پتا صورت کے دا بیان کریے دو پر دنیا کے یوال یار دے رحمان دو بل دے شیطان چے دے رحمان دے اللہ والا لیا دے اختیار کلا چاہ چے بدا دنیا کے دے اللہ دے رضا والا زندگی تے رکلا نکا زندگی خدای روزی کو وہاں دے دل انسان دے پورا دو جنتی ندی یو جنت فی الدنیا بالحضور مع المولا یو خواد اللہ قربت ورتا حاصل شی نجدکات اطمینان سکون دے اللہ کو ذکر سر انتہائی خشول ہوئی آرام راحت بل جنت فی العقبہ بلقاء المولا اغا اصلی جنت پد چکلے دے پروردگار عالم سر دیدار بھی دا غرنگ دے شیطان ولا یار اختیار کرلا دے نکمے ولا یار تو پدا بوندو انسان ادے تبوئے دے بربدے سر مخ مخ کیجی پدا دنیا کے نفس پائشات شیطان ورتائے چ دا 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 آپ نفس و اشار پاپ سورا اون وی آوے نہ پی رکھی جی آخر کے وی جون وی تریخ وی آ نفس و اشار جنہ گوڑی ورطا میں لابی جنا بل ورطا نے شے چارز گولائی سب کے تو خوب یا ورک وی دا غا چا خیری اغا اصلی جہنم دا ہوا رسائی او بلا خبرہ عائر المعضوب علیہ دے دس خل کے نا زون لر سوتل چے آغا دے گناہ والا لیاری اختیار کریے گی چے آغا یہود چے پروردگار عالم خپل عذاب تر نظر کڑائی دائی یا نصارا عیسائیون چے دے سکھ لیاری نا خطو بھی پدا دا بیان نور پروردگار عالم فرمی الحمد للہ رب العالمین پروردگار عالم فرمی چٹور تعریفینا دا دے اللہ دے پورا دے دا سے اللہ چے رب دائے ستین قیدائے پرورش کلین قیدائے دے ٹول عالم دے ٹول مخلوقات پدا الحمد کے پروردگار عالم اوال آغا خپل عظمت خپلا لوئی خپل شان خپلا مرتبہ دیغا بیان کریے دو چھے پا دنیا کے زمرہ تعریفی نہ دی دے الحمد منا دی تعریف شی الحمدللہ طول تعریفی نہ دا دے اللہ دے پورا دی نور چھے پا دنیا کے زمرہ تعریفی نہ دی دا غون دے اللہ دے پورا دی شاہ عبدالعلی رحمہ اللہ یائی اہ دے الحمد تعریف دا کڑائی دائی چکا یو بندہ دے اللہ تعریف کو کا اللہ دے خپل بندہ تعریف کو کا یو بندہ دے بل بندہ تعریف کو کا اللہ پاک دے خپل ذات تعریف کو دے تعریف دا ون قسم نہ دے اللہ دے پورا دی زکا چپا الحمد کے لام دا دے تخصیص دے پورا دائی خاص دے اللہ دے پورا اس کا یو انسان چوک حسین و جمیل خدای شویست ورکڑائی وی حسنی ورکڑائی وی جمالی ورکڑائی وی خال کے تعریف کو چپلن کائے دیر حسین و جمیل ندائی دیر خدای شویست خدای اندائی ورکڑائی دا پا حقیقت کے دے اخ تعریف ندائی دا دے اللہ تعریف دائی دا حسن جمال کشلولائی اخ تاستا چا ورکڑائی دائی کا یو دے چا دے شجاعت دے بہادری تعریف کو چپلن کائے دیر بہادر دائی دا پا حقیقت کے دے اللہ تعریف تائے آوہ شجاعت بہادری چا پکیشن
کایو کا د چار د صحہ تعریف نو چې پرونکا ډیر صحیح دی دا په حقیقت کې د الله تعریف دی زکه چې دا صحہ دا صفت په کې شای شای دی کایو کا شلای منظر ویني ولینا بوغینا ونه بیٹی میوی د اخ تعریف کو دا په حقیقت کې د الله تعریف دی چې دا ولینا تا شلولای شویست شاور کړای دی کا پاو بند مرغون وینی کا پا سمندر کے مخلوق وینی کا یوب شلی غرینا سہت شلی سنری ونے بیٹی دا ٹول دے اللہ تعریف دے اس پروردگار عالم مخ کے اس اغخ پلا پر شنگلی ہاں آوشائی او دے اگے طریقہ ہاں وشائی پروردگار عالم یای چه چوکتا ہے رب العالمین چوکتا ہے نور الحمدللہ رب العالمین طول طرفینا دے حقی اللہ دے پورا دی چه آغا پرورش کرن کئی دائی پروردگار دائی دے طول عالم دے طول مخلوقات نور دے دخ کائنات ذرا ذرا آپ خپلا دے دغے گوائی کو چے زہاں چاپی دو کڑی یوں دے موہن چک خالق تائے دے موہن چک مالک تائے دے موہن چک پرورش کو داغا اسمنینا داغا مزکے داغا دریوبینا داغرینا ونے بیٹی سمندر دا میاستر میاستے ستوری عجیبا عجیبا مخلوقات دے پروردگار عالم دا ټول د پروردگار عالم د وحدانیت د یولی په خپل گواہی کو پر الحمد نے اورستی پر رب العالمین سرا پروردگار عالم دا وشای چې کا توس دا وړی چې توس مو په جانې بیا توس تا د مو د ربونی ور صفات کسې چې د دغه کائنات په ذرا ذرا کې د دې مو در بولی ور صفات توس په خپل به نه پسترګې کسې دا د مانی بے جان کترا په دا د ژوند په دا کې چاک شیاش په دا سوس کې کې د ژوند چاک شیاش دا خپل سترګې چا په کې کشش ولې دا پیزا دا غوژینا دا خپلای بدن لوس پشي او په دغه کترینا دا حسین جمیل انسان دا چا په دو کو پروردگار عالم فرمی وفی انفسکم افلا تبصرون پروردگار عالم فرمی چی توس بدا پینزش پیش بٹا پٹک بڑھائی کی پدا کہ توس مو نوی نہیں پدا بنے لر غور وکی بیو توس مو قدرت و مانے چدا سے یو ذات شتا دائی پارک کے یو دے دیہات اور قسموں دے بنڈے اور پا وقت کے خدا کا ملونے بھی باہر تھا پروت تھا چکل ہے پاسمون بنے اچانک نظر شو ستوری دے گا والی دل بے اختیار ہے ہوئے یا ایوہ السماء والنجوم ان لکی ربا و خالقا اے اسمونے اے ستوری دے تو سوہا رب بھی دے تو سوہا چک پرورش کو تو سوہا چاہ پوئی دو کڑی اللہم اغفر لی دانے ورشتے ہوئے چھے اے اللہ مو بخشے فوراں دے اللہ دے طرف نہ پوئی وقت وحی اچھے جبرائیل امین پروردگار عالم نبی علیہ السلام تیئے چھے اے پیغمبرہ دا خپل امتی تا دے دا خوشخبری ورکا دے مو دے طرف نا چے دے دا دا غا دلیل دا غا استدلال دا مو قبیل کا چے دا زرنگ او پر رندل او دے دا میں مغفرت ہوں گا دے پروردگار عالم دا غا دلیل دا دا تمرا ورکواشا چے دے ده مغفرت فیصله او ده مغفرت یو رب سوتین کی تیاری چې پروردگار عالم څه شي پیدا کړی دی د اول نه تر اخره پورې
دے اغی دے حال مطابق دے اغی ضروریات پی رکول دا ترابی آئی دے حال چشن آتی چمرا پڑتا ہے اختا دے دیر خروب ضرورت تا ہے دے اغی ضرورت مطابق آتا رزق ملوی جی میں جائے چمرا وڑی قید آئی اختا دے خپل دے لوشی مطابق رزق پر وردگار عالم مرکے گی دا ترابی آئی چہار سشت دے اگے دے ضرورت مطابق آ ضروریات پیرا کہوی ویر کہوی یو غودو مشال وزادو یا میر چے کلے بچائی وشی اگا بچائی وڑی کہوی میدے کمزور یوی میدے کمزور یہ بھی پروردگار عالم آدھے حقی ضرورات آدھے مور پئی پاکی پروردگار عالم اگٹیں ولائی اگڑ ولائی پشودہ کے کام بھی کپا کے اگڑ ولائی ٹنگ ولائی بھی آدھے بچی میدہ کمزوری بھی نیشی برداشت کا ولائی بیا دا بچائی چا لشکر ستری جی پاکی ہاں گوڑ گولائی ٹنگ گولائی زیتائی کی جی لان مثال یہ لگا دا پورے چپ پیسے بو نمیشتو شو دویر تا کی چا الیکٹروجن ون دی الیکٹروجن ٹو الیکٹروجن تری پانے اورستے بیا گا سیری لاک بھی الیکٹروجن ون آگا پوڑری ڈبائی آگا دے اوال نا وخلا تر شپیجے میاشتے پورے کہ دا تا الیکٹروجن ٹو استعمال کی مخ دستی نگر تھی پروردگار عالم دا نظام دا سے پیدا کرے دے مور چکلا دے مور پر رحم کے بچائی ہوئی آغا بچائی پلٹرسون بنے چے آ قتل شوائے دائے کٹا گوتے بخلکی ہوئی آغا دوشے ننا فرشتے ٹریننگ ویر گئی چکلا تپای دو کیجے بہار تر سی بیو دے تو دے پورا دا دے دوشنی ون ضرورت وی آغا بچائی چکلا پای دوشی چرانگی دے مور پسینا پورے سار تا پاوی دا دے شودا چنے ہاں دا دے مینس سمندر پدا دولتی اگر تا جوڑی کری آغا بچائی پاندی کے ادوشلی اور شائع گوڑی گڑ سارتا پاوی چکل آمور سرانگی تائی ورکوی داشتڑا پو بشیری کو ٹیک شوالا دویشی ہے کہ دا ادوشلی نوائی ورزا کڑی دا غاسی خلپ ایش آوائی دا غا شودو ورزلائی تا چستر سڑائی چکل دا بوتال وی پا بوندے پا کے کیما پائپ وی آغا چکل بوتال خلدے پی نیولی در دویشی نا آغا در سی شربت سول نی پیشی نور دا دے ننا ٹرین کڑائی وی رب دا تا یای کن او دا رب چکلا دا بچائی پی دوشی دوڑی نوی کدا دوڑی وائی خو کلاک شای وی خوڑ لائی اے ننا میداوی کمزوری وائی بیا ورٹائی بیا دستین داو بی او بل دا چی بیاوی دا مور تای اوی چی چلائی اتاوی تکلیف رسا ولائی چکلا آغا زن بچائی قدرتی ایوانی ما دوڑا وی وی نکو جی لرے کو زلی زگا چا مور پی چی چی بیا چکلا داغا بچائی لشکیر ستر شی بیا دوڑا بیا ایوائد وی بیا چکلا مور دے تین آئے کہوی بیا گا خورو پوشت پخلکے مڑے ورتا گا کو بل شائی ور کہوی بیا چکلا شپیش پینزر شپیش کولا تا ورا سی دا گا بچائی بیا دا دوڑی دیا وخی جلرے شی نور مضبیت دوڑی بیا پر پیدو شی چا اسو دوتا مخ کے دا سخت خوروک ضرورت تا چلا مضبیت وی بیا دا گا انسان چکلا بیا بڑاولی تا ورا سی بیا دا لرے شی
मैं दे कमजोरी भी दाई हरीस इंसान हरीस भी बुढ़ा या हम अर्थ से गुड़ी चौको शायबी दगा से बरता द अर्थ से गुड़ी का ना मैं दे नशी बर्दाश्त का बोला चेवे गुड़ी बोलता दस्ती ना उल्टे सुब के तू भी आ दूड़ी ब्या लाश ब्या क्लाक शाही ना नशी पड़ रहा ब्या ना निजाम ये दाई आलमीन दादे आलम जमा दो आलम मखलूकात दे अल्लाह ना इलावा टूल मखलूक ता आलम वेश ओवर सरा अर रहमान रहीम चढ़े लुई मेहरबान दाए प दुनिया के पर नेक बुंदे हाँ प बेदीना बुंदे हाँ मेहरबान है खो पाखिरत के सिर्फ मेहमनून मोमिनून मसलमून दे अगे बनाई ना दे अगे ओ माफ करी दे काफिर दे कुरा या कहार दे नूर रहमान शाह वलीउल्लाह मुहद्दिस देहलवी रहमहुल्ला आफरमी चे रहमान हगी तैयाई चे बगैर दे वश्ते ना बगैर दे सूर ना चाता तस्वीर को दाता रहमान है और रहीम हगी तैयारी दर विसारे दे मुबाले आई से दे रहीम अगी तैयारी चे पसूल ने और रस्ते चाहता तवेर को नूर शाह अब्दुल अजीज महदिस दहलवी रहमहुल्लाह आई चे रहमान हगी तैयारी चे द मिश तये द वजूद चेर कड़ाई दाई द स्तर गेर कड़िए दी द वजीना द लोस पशे द जड़ा द बदन बगैर दे सुनने कर दी का नहीं दे कर नूर दाता यही रहमान ओ अल्हम्दुलिल्लाह ने उरस्ते पटुन्ना लुई है नाम आतशाय अर रहमान अर रहीम परवरदिगार आलम यही चे दे जादे तूस परवरश पर दस अंदाज बंदे कम चे तुस ते पता ना लगे लका यू पश चेप चकी जुड़ावी या ब्यूती जुड़ावी या चोड़ा जुड़ावी पयो रख क्या इस पना शाह गारमा को बलवरता पटाका वाल चे शाह नारे को पाने वरस्ते जुड़ी जी ओ परवरदिगार आलम यही चे जाले मुने सुमरा जुलम कई पखपल जुन बने चे दे मुना तेश्त है ओ जखो मुख दे तुस परवरश पता से अंदाज मुने कड़ाई दाए चे न तू तैन ना पता लगी चे उसे न ना चशाई दे मुझोड़ी जी पिजा में जोड़ी जी स्तरगे में जोड़ी जी गोजीना में जोड़ी जी न दे तू मूर्ता पता लगी चे उसे न ना चशाई जोड़ी जी जखो दे तुस पता से अंदाज मुने परवरश मालिक यौम الدین दीन यही दे अमल बदला दाता यौम الدین यौम जज़ा हवरता यही आदे बदले हो रहा दस सख्त रिज परवरदिगार आलम यही चे अगे दे क्यामत दे रिजे मालिक जयम पागारिज बुने चकला परवरदिगार आलम होया ही लिमनिल मुल्क लियाओ नन बद शहीद अच्छा दो अंबियाए किराम उदहार पैगंबर उद अखपल उमती पर मख की लोड भी दे खौफ पा आलम की भी तरीज हो जऊब नश सुकवेर का वलाए परवरदिगार आलम होया ही लिल्लाहिल वाहिदिल कहार नन खो बस शहीद हक इज्जत तो चे आयुद है डेर लुई गालिब डेर लुई दे ताकत वल्लाह वर तो ये ऐना मुलुकुल अर्द आदम जके बदशाहों चे खुदाई दवी खड़ी वे चश वला टीटो सारी ना निवली पारिस बंदे चे कला परवरदिगार आलम حضرت عیسیٰ علیہ السلام تو یہی وَإِذْ قَالَ اللَّهُ یا عیسیٰ ابن مریم جا
چکلا پروردگار عالم پہ عیسیٰ علیہ السلام بن راو کو چھے اے عیسیٰ ابن مریم اانت قلتا للناس اتحزونی و امی الہین تو ورتا بھی ویدا خالتا چھے مو دے مو دے مور دے میر دے دوی سارے عبادت شریک ہے روایتی نا کے دریمی چھے دے عیسیٰ علیہ السلام پشتنو چک پہ کو راو چک پہ کو پروردگار عالم میں پہ کو دے عیسیٰ علیہ السلام و دے خوف دے ڈورا دے خیلی پزی بندے دے ہاری ووشتہ بندے وینا ووزی ویتوی یہی ما قلت لهم الا ما امرتنی اے پروردگار عالم مخدی تا دانوی ویلی مخدی تا ہاگا خبرہ کڑی وچے تو کم متا امر کڑائی و حکم کڑائی و ان اعبد الله ربي وربكم چتور دے مخدا ورتے چتور دے ہر اللہ عبادت کی چا دے مہ رب دے تو سارا بدائے مخدا تدا بھی لیے او پدا غرز بند او پروردگار عالم پخپلا موجود وی فرشتے او موجود وی جن روایتی نا کے دری می چ چو کو دے گنڈی پورا چو کو دے نوما پورا چو کو دے خلی پورا پخپل خلی کے چھپے ہوئی انتہائی سخت ریز جبرائیل ہم موجود بھی چھے چوک دا نفش ولائی چھے متعداد ہدایت والا خبرہ نو رسد لیے اسرائیل ہم موجود بھی چھے چوک دا پوزی کہ نئے ہی پروردگار عالم تھا چھے پروردگار عالم آتے مور روح یہ کو وقت نمخ کے کبس کڑائے ہو کرامن کاتبین آغا فرشتیو ہم موجود ہیں چھے چوک دا نئے ہی پوزی کے نشی ولائی چھے دے مویہ دا نیک عمل نہ دے لکلائی ایاک نعبد و ایاک نستعین پروردگار عالم چھے میش خالص دے تو بند ہوگی اے پروردگار عالم ہمیش خالص دے تو بن گونی دے تو عبادت کی او اے پروردگار ہمیش دے تو نے امداد گونی میش دے نفس دے شیطان عبادت نہ کی پروردگار عالم ہمیش خالص دے تو غلامی اختیار اہدنا الصراط المستقیم پروردگار عالم ہمیش بس سکھا دیار بندے رہو ان کے دے سکھ لیار ہدایت رکھو کے صراط اللذین لیار دے حق خلق انعامتا علیہم چپا بندے توخ پل انعامات کڑی دی آپ نے تخبل انعامات کری دی چاہ سوکتی فاولائک من اللذین مع اللذین انعم اللہ علیہ من النبیین والصدیقین والشہداء والصالحین چیدہ دگے نام کے داغا اگا خلطا چیدہ داتا دے پروردگار عالم انعامات ملاو دی پتا کہ پٹول ناغا دے پوسا مقام دے پوسا درجہ آدے انبیاء دو پا انبیاء تا چھے کیم انعامات ملاو شویدان اور چاہتا نشی ملاو دے پانے اور علون دے صدیق چھے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نبوت پا ٹولنا اوال تصدیق دو پانا علون دے دے شہداء چھے دے ایلائی کلمت اللہ دے پورا دے کافر سارا برسر پیکار بھی دے دین دے حفاظت دے ناموس دے پورا خپل زن قربان پانے اور صالحین نیک عمل چھے پروردگار عالم پسیخہ لیار رہن کے لیار دے حق خال کے چھے پابو نے تخپل انعامات کری دی چھے آغا انبیاء دی صدیقون شہداء صالحین دی غیر المعدوب علیہم ندے حق خال کے پلیار بندے چھے پابو نے تخپل عذاب نظر پرائی دائی لکا یہود چی دے تو پا غذاب کے گرفتار دے تو دے غذاب سر مخمخش بل نصارا چی دے سیخ لیارے نا خطو دی
ওয়ালাদ্বালিন অন্যদে গোমরাহ খালকে বলে আর ওয়ামা আলাইনা ইল্লাল বালাগ আমিন পরওয়ারদিগার আলম আছো আমি সৌবে সোমবার ওর এলাল আলামিন আপদা বনে মিশতাদি আমল তৌফিক আর নসিব কি পরওয়ারদিগার আলম আর দাবি পাহার হার হার বনে মিশতা হাগা সৌবিনা আর কি দিলে তো পেগম্বর ও শবি দি এলাল আলামিনা দাগা সৌবিনা চে দে মির দে ওয়ান ডে সোমরা খাল দে দুনিয়া না মখ কে তলাই দাই পরওয়ারদিগার আলম আদে আগে পরোখি নফসে মুবাখশ দি الال عالمین اتے پہاڑی اوپر سے کامل و مکمل ورسوے پروردگار عالم ارے دے قبرینا منور کے قبرینا بخشے دے جنت و گردوے الال عالمین کا بچا بو نے عذابینا وی دخ کلام اللہ پر برکت سرا دے دو رمضان پر برکت سرا اغا غزبینا تہ پخپل قدرت سرا دے لرے کے کسب دے بخش دی وی دے اگے درجات نور حب لن کے الال عالمین دے شہداء روحین اعلی لیگین تو ورسوے دے دے فیض برکتینا مشتا دغس قائم و دائم لارے پروردگار عالم ادا دے دین ادارا دے دغ سرا چتو بکیم شکل کے امداد کو کدے منڈیئی وہ بھی کدے گودامی بھی دے غرے دے زنوزے والخال بھی خسدور بھی الال عالمین اچھا چوک بھی ہم پروردگار عالمہ تدے دوے خال کے دنیا ہم شلے کے آخرت ہم شلے کے دے غیب دے خزنے ناویر تازباب بروبار لارے منگولے دے خلول دولت نا ڈکے لارے وکربارینا کے برکات وچاوے الال عالمین دے دوے دارے رس پر اس ترقی پر نصیب کے مشتہ اخلاص نصیب کے صحیح دے حضمت تو فکروں کے پروردگار عالمہ دے مالی مشکلات سرم مخمہ کے الال عالمینہ مردگون بنے رحم وکی قبرینہ بخشے دے جنت جوڑے کے بیمورون پکورینہ کے وی کا پدا حضرہ جامعہ کے لئے چاہ سکے سن بیموری وی جسمانی بیموری وی روحانی بیموری وی پکورینہ کے وی پسپتلینہ کے وی نرینہ وی زنانہ وی وڑا وی مشورون وی الال عالمینہ تشفی شفا دے تو پا قدرت کے دو دے تو پیغمبر وی لی دی چی دا سورہ فاتحہ صرف دے مرگ نفذک نشیر بچکا والای نور ہر قسم دے بیموری شفا دو پکے الال عالمینہ دے دکھ پی برکہ سرہان تا دے ونڈے دے وجود دینا دا دے بیموری ویشی پخبل قدرت سرہ لرے کے ونڈتا صحت ویرکے ونڈتا شفا کامل عاجلہ ویرکے الال عالمینہ کلی چاولا دینا نیوی نیک صالح عمر درازی زمن ویرکے چاہ تا دے ویرکڑی دی اتا نیک صالح وگردوی الال عالمینہ دے میر داغا نوائی نسل دے دین پا تعلیم کے لگیا وی کا دے دنیا پا تعلیم کے لگیا وی ونڈ پا خپل مقصدینہ کے کامیاب کی دے میر دا ونڈ علاقہ دے ہر قسم فتنے فساد نا محفوظ ہو سوتے الال عالمینہ دا سیزن دے آفات بلیات نا محفوظ ہو سوتے پروردگار عالمہ چھ دا کیم نقصان شوائے دے الال عالمینہ دا پا گٹ بدل کے پروردگار عالمہ دے میر دا غصورینہ پا خپل دربار کے قبیل منظیر کے الال عالمینہ تا میر مندے رحم کرم وکے پروردگار عالمہ چھ دا تیر عمر کے دے میرنا کیم گنائی نہ شوی دی الال عالمینہ پدا عظیمہ میاش کے میش پابن تائی بھی تا دے میش تو باپ خپل دربار کے قبیلہ منظیرہ کے پروردگار عالمہ آئندام دے گنائی نہ نفرت پیدو کے پروردگار عالمہ آئندام دے گنائی نہ نفرت پیدو کے اللہم انا نسألوک الجنت ونعوذ بک من النار ونعوذ بک من النار ونعوذ بك من النار رب احفر وارحم وانت خير الراحمين برحمتك يا ارحم